گنتی ہو؟ اے کون گنتی؟ اے عوام تیار ہے جی، تے جلے۔ چلو اچھو چھوٹیو سر۔ یہ میٹھا چاٹ ہے۔ مری جاتا ہے۔ گئی ہے پکی، کھولو ہاں جی مچھی نا دیدار کراں عوام کی۔ اے تکو جی، اے مچھی نا، اے بڑا پیس ہے۔ کراں؟ اٹھی جان۔ اللہ۔ عید مبارک جی۔ اج عید ہے۔ جلسو عید بننے دیو۔ ہاں۔ تیاری کیتی ہے؟ میں بہت قسم میں بڑی اٹھی۔ صبح کریں گے۔ صبح کریں گے تو سویل ہوئی گئی۔ پاپا آئیں گے، اس لیے کریں گے۔ مانی گیا۔ پاپا کا راستہ نہیں۔ چلو جی، اٹھنے ہن، ٹائم کیا ہویا ہوئے؟ پاپا آئیں گے، پھر آئیں گے۔ چلو جی، تیاری کرنے ہیں۔ پاپا آئیں گے، پھر آئیں گے۔ ہاں، ہاں، ہاں۔ جائیں گے۔ سوٹ چائی کندا جی، تولیہ وی تے جلیاں نہان۔ عیدی نی کراں تیاری۔ دند شند صاف کرنا ہے جی، اس تو بعد جیہڑا نا غسل کیتا جاسی۔ اٹھی کھلتے ہیں جی، صبح صبح عید نا دیہاڑا اج، تے آواز وغیرہ تساں اگے پچھے آئی رہی ہوسی، نہائی دھوئی کنا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دنیا بھر موجود ڈوگری ٹی وی نا تکنے آلے بھیناں تے بھرا، السلام علیکم۔ میں تساں نا میزبان محمد قادر، تے اج عیدی نا دیہاڑا تے ساریاں کی عید مبارک۔ بٹن کون سی بجے، اک بجے لگنا سی، میں بنی ہونا۔ تے موسم تکو کتنا خوبصورت ہے۔ جلے ہن عید پڑھنے واسطے۔ تے جیہڑے جیہڑے پڑھی چکے انہاں کی عید مبارک، اساں پڑھی کنا۔ اج عیدی نا دیہاڑا ہے۔ جلنے آں مسیتی، عید پڑھنے آں، اس تو بعد قبراں وغیرہ پر جلساں۔ نالے راتی وی دسیا سی، کیا پتہ اسے نہ پتہ وے۔ عید پڑھی تے مسیتی کھیر بنسی، او وی تھوڑی جی پہلے بنڈساں، پھر کھاساں۔ اے تے کتے شتے وی باہر جان لگے روڈا پر۔ عوام وی ساڑی کافی ساری عید پڑھنے تے اچھنی ہے لگی وی۔ جلنے ہن مسیتی، اس تو بعد پھر اگلی دسنے اساں کی کاروائی کیا ہونی ہے دیہاڑی نی۔ جتنے بھی طوفان ہیں، جتنے سے یا تیز ہواؤں کے بہاؤ کی وجہ سے۔ اس پردے کی بھی بڑا پردہ جناب سیدنا سلیمان علیہ نبینا صلی اللہ علیہ وسلم کی امت کے جتنے اولیاء اللہ دنیا سے تشریف لے گئے ہیں، ان تمام انبیاء اور مرسلین رونق افروز ہوئے اس کائنات کے اندر، ان کی امتوں کے جتنے اولیاء اللہ دنیا سے گئے، ان کی روح کو ایصال کرتے ہیں۔ قبول فرما۔ اے اللہ کریم، ہمارے جتنے آباء و اجداد، جتنے سر جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ الحمدللہ ٹھیک ٹھاک۔ ٹھیک ہو، خیریت ہے؟ زبردست۔ پڑھی ہے عید؟ ماشاءاللہ عید پڑھی ہے۔ مبارکاں ہون عید نیاں۔ مبارک۔ اور کیا کوئی شغل شغل ہے؟ ہن اگلا کیا پروگرام ہے؟ اگلا پروگرام ہن جلاں گھر۔ ٹھیک ہوئی گیا۔ تے پھر دعا شعا منگیے، بچے آنی ہے، انہیں پھیریے ٹوریے پھر۔ سو تھوڑا۔ ہاں، بچیاں نی وی عید ہے نا، ساڑی عید تاں نہیں۔ ایک منٹ، ایک منٹ۔ ساریاں کی عید مبارک جی ماڑی طرفوں، بھلی گئے ساں، یاد نہیں سی رہی۔ تساں وی عید مبارک دیو جی عوام کی۔ عید مبارک جی۔ ساریاں کی۔ تے سارے عید مبارک ہے جی جناب، ساڑی طرفوں کل وی ایڈوانس پھر عید مبارک۔ کل کیا بایا، مساں کیا بایا کہ عید بچیاں نی ہونی، او تے کہ مساں عیدی کندی اس نے کھائی پی ڈاری ہے نہیں۔ ڈاری ہے نہیں، عید بچیاں نی ہے۔ عید بچیاں نی ہے۔ ہن ساڑا وی جوان ہے، اسی وی ہن کدے جلنے آں۔ ہاں۔ پہلے اساں ہن کوئی قبراں وغیرہ پر جانا۔ چلو، اساں نی عید ہی ہے بس، مہمان آئے۔ اساں نی عید پڑھن گئی ہے بس، جیڑھی ہوئی گئی ہے ہن۔ پڑھنے نہیں آتا کی عید ہے۔ عید ہے بچیاں نی جناب، بچیاں کی ہن پھیرو ٹورو، انہیں کی انجوائے کراؤ۔ صحیح ہے۔ تے آئس کریماں کھاسن، جوس پیسن، یہ وہ۔ انہاں کی جناب، انہاں نے کل پاپا ہور آئی رہے نے، بڑی خوش ہے عوام ساڑی۔ اچھا۔ تے اے آنے نا اساں عید کل مناساں۔ اچھا۔ بہرحال چلو، جس طرح تولی پھرن ترن ہونا کھڑساں نا کدھر۔ چلو ٹھیک ہے نا۔ ٹھیک ہے، پھر انشاءاللہ گپ انشاءاللہ ملاقات ہونی۔ ملاقات ہونی۔ السلام علیکم۔ السلام علیکم۔ کھلو، کھلو، میں عید دیاں۔ میں عید دیاں۔ کھلو، کھلو۔ ہاں تو کوئی عید، اے کیڑا گھنسی؟ اے کون گھنسی؟ گھنسے، اے نا۔ ادھر تو دسو، دسو عید دتی چاچو۔ چاچو عید دتی ہے۔ ادھر دسو چاچو۔ ادھر تکو اوپر، ادھر تکو۔ ادھر تکو نا اوپر ہوئے۔ ادھر تکو، عید مبارک۔ عید مبارک۔ اے عوام تیار ہے جی، تے جلے ہن اساں قبراں پر۔ اے تکو انہاں نال پھل شل وی لٹکائے ہن قبراں پر۔ اے منور صاحبہ وی ہن، ویس صاحب، ابراہیم صاحب۔ اے اساں جناب سارے جلے ہاں قبراں پر۔ تے اتھے دعا وغیرہ منگساں، اس تو بعد پھر واپس گھر اچھساں، اگلی کارروائی کرساں۔ اے آئی گئے ہاں جی قبرستاناں وچ۔ چلو اچھو چھوٹیو سارے۔ اے قبرستان وچ آئی گئے، آئی جاؤ۔ او چاچو موٹر سائیکل کھلائی تے آئی جاتے، سوچو۔ پھل لائے نے؟ کتھا نے پھل؟ اے تہاڈے کول ہن؟ کیا کرسے نہیں؟ کمرے چ بس ہے۔ قبراں نے اپر نا۔ یہ کوئی نہ بولتا، یہ کوئی بولتا ہے۔ نور کی اگا کھڑا ہے۔ کھلن دیس، کھلن دیس۔ اوپر چڑھی تے کلی جا۔ تلے کر نا۔ ادھر، ادھر، ادھر۔ اوئے، ادھر جاؤ۔ السلام، والدین، والدین طیبین طاہرین، ازواج مطہرات، اہل بیت پاک، صحابہ کرام، صحابیات علی رضوان پاک بارگاہاں اندر پیش کرنے قبول فرما۔ مولا کریمہ بالخصوص حضور نبی پاک علیہ الصلوۃ والسلام نے وسیلہ جلیلہ نے یا اللہ پاک اساں نے مخلص قادر صاحب نے والد گرامی محترم مکرم و مغفور نے روح ایصال ثواب کرنے قبول فرما۔ ہاں جی، اساں نے محترم شعیب صاحب انہاں انوائٹ کیتا سی، تاں پہنچی گئے ہاں۔ نال عثمان مرزا صاحب ہن۔ شعیب جی، کیا حال ہے؟ الحمدللہ۔ کیسے مزاج ہن؟ سر جی، زبردست ہے۔ اے دسو، اے نائی کتھوں لوڑیا؟ اس بڑا سوہنا تیار کیتا تساں کی سر جی۔ بس سر جی، کیا کریے؟ پتہ بعد اسے طرح نے لینا لگنا پینا۔ ہاں ہاں، لینا لگنا پینا۔ پر کوئی حسن بھی ہے نا جی تساں اپنے وچ، بڑا اللہ نے پورے 30 روزے رکھے ہیں، یقین کرو، اس لیے اللہ نی رحمت آئی ہے نا۔ اللہ نی رحمت۔ ایک چیز ہور ہونے نا، ہاں، یا دولہا نی جیڑا تیار ہوئی تا، اس نا آخنے نا جی بڑا روپ چڑھیا۔ روپ چڑھیا۔ تساں نا بڑا روپ چڑھیا جی۔ بس اسے طرح ہونا۔ روزے تاں اساں وی رکھن، پر پتہ نہیں کوئی روپ تساں وی ڈھلی گیا۔ اصل گل ہے، سلپ ہوئی گیا نا۔ پتہ نہیں چس نہیں گیا۔ ساری گل نہیں ہوندی اتنی۔ اصل اپر کرنا سے اونچائی پر، او سارا نور جیڑا نا۔ او پتہ ہی آخنے ہونے نا، ہاں، بارش اے امیراں کی خالی جیڑا نا انجوائے نا موسم ہونا، غریب تے تلکی جانے نا چکڑا وچ۔ ہاں۔ شعیب جی، لگنا پھر ٹھیک رمضان نا مہینہ لایا تساں۔ الحمدللہ سر، زبردست۔ دکاناں نا کم ٹھیک رہیا؟ بڑا ہی زبردست ہے جی۔ کیسی گزاری رہی عید؟ عید سر جی صبح نے زبردست رہی ہے ماشاءاللہ۔ ہن تھوڑی سستی چڑھی ہے۔ ہن گھنٹے دو گزارو تے اگے پھر اکے واری تھے۔ سو سو کہتا بھائی۔ اور سر جی کیا حال ہے؟ ٹھیک ہو نا؟ جی اللہ کا شکر، ٹھیک ٹھاک۔ تساں نی کیسی گزری ہے عید؟ الحمدللہ، بہترین، زبردست۔ دو جواناں کٹ نہیں لایا نا۔ آہو، کٹ نہیں ہے۔ او جتا کٹ نے۔ اور کیا کوئی شغل شغل ہے؟ کچھ نہیں جی، بس جی۔ اساں جناب ویٹ کری رہے ہیں ہیڈ ماسٹر سلیم صاحب نا، تکو نا پلیٹاں ٹکیاں، باقی جے کوئی اساں موڑی بھیجیا بھائی ٹھنڈا نہ ہوئی جائے، ہیں؟ ٹھنڈا نہ ہوئی جائے۔ ہاں، تے انتظار ہوئی رہیا ہیڈ ماسٹر صاحب نا۔ او ہن کیا پتہ جناب، میں ادھا گھنٹہ پہلے آخیا نے پنیاویں تو نکلی آیا، ٹھیک 26 منٹاں بعد دوبارہ کال کیتی ہے، تے آخنے جی ہن میں اتھوں نکلتا۔ اے تکو دیہاتی ہے نہیں۔ بہت بڑی دیہاتی۔ چلو جی، ڈکنے ہیں انہاں کی، تے اس تو بعد ملنے ہیں دوبارہ۔ اساں آئے ہیں تے اے اتھا سسٹم آئی گیا، ریڈی ہوئی تے۔ اے کیا ہے جی؟ چاٹ مسالہ۔ کیا؟ چاٹ مسالہ۔ چاٹ۔ لذیذہ کھیر مکس۔ لذیذہ کھیر مکس دے اپر۔ اپر پیا کیک۔ ہاں، ویل ڈن۔ نال پیا یوٹیوب۔ اے مٹھا چاٹ ہے۔ مری جاتا ہے۔ ایشین سیلڈ ہے۔ اے مٹھا چاٹ۔ مٹھا چاٹ۔ ایشین سیلڈ۔ ایشین سیلڈ۔ جی سر، کیا ہے؟ رشین سیلڈ۔ او رشین سیلڈ ہے۔ ہاں۔ اے فروٹ چاٹ ہے۔ رشین سیلڈ کیا ہونا جی؟ ہن بہو۔ فروٹاں کی مکس کری نا، ترے چار قسم دے فروٹ، انہاں کی کپی کتری، ٹوکا کری، اچھا۔ گٹھا کری کھڑنا۔ گٹھا کری کھڑنا۔ رشین سیلڈ بنی ہے۔ اے رشین ہے۔ پھر وچ کریم بنے، حلیم کریم بھائی۔ او پھر پاکستانی سیلڈ ہوئی جانا۔ پاکستانی سیلڈ بنی ہے، رشین پاکستانی سیلڈ۔ اے سنے ہیڈ ماسٹر صاحب آئی گئے، جنہاں نے انتظار کیتا سا پورا 1 گھنٹہ وچ 15 منٹ گھٹ۔ یہ گل ہے؟ بالکل۔ یعنی کہ 45 منٹ۔ تاکہ کھیر ٹھنڈی ہو جائے۔ ہاں، کھیر گرم نہ ہو۔ نہ، وہ آلریڈی ٹھنڈی ہونی رکھنی۔ نہیں، نہیں، اور ٹھنڈی ہو، بہتر، بہتر ٹیسٹ ہے۔ یہ کھیر تے نہیں، کسٹرڈ ہے۔ چلو جی، ٹھنڈا ہوا ہے۔ کھانا کے، کھانا کے آئی جائے تو پھر انتظار نہیں کرانا چاہیے۔ چلو جی، بہو، بہو مرزا جی۔ بہو۔ نہیں، بہو۔ چلو ہن۔ اے اتھے جاتا نا، اے دوئے نظر اتھاں۔ ماڑے دن چنا چاٹ پائے جی تھوڑی جی۔ سارے شعیب جی، بس کرو، بس کرو، باقی تاں ضرورت ہوئی تاں بائی کنساں۔ اے ہے جی عیدی نے رنگ۔ بس ٹھیک ہے۔ روٹھا اساں جیڑا جی شعیب صاحب نے گھر اساں ہن گنو جی کیا کیا کھادا جی؟ ایک چاٹ سی، او کیڑی چاٹ سی جی؟ او دوئی رشین سیلڈ سی۔ رشین سیلڈ تو علاوہ جیڑی پہلے کھادی سی، اسی کہنے نا چنا چاٹ۔ چنا چاٹ۔ چنا چاٹ کھادی ہے۔ تو کون جی میں صحیح لبنا لگیا؟ اے صحیح ہے، ڈیزائن شیزائن میں سوہنا لگنا کونی؟ ٹھیک ہوئی گیا۔ سوہنا، سوہنا۔ اچھا جی، رشین چاٹ کھادی ہے جی، پہلے کیڑی سی؟ پہلے سی چنا چاٹ۔ اس تو بعد اساں کھادی ہے جی رشین چاٹ، رشین سیلڈ۔ سیلڈ۔ اس تو بعد اساں دیسی کھیر کھادی۔ دیسی کھیر۔ دیسی کھیر وچ کشمیر، او، مکس کھیر سی۔ شعیب جی، تساں فون تھوڑا جہا ڈنگا کری اوڑیا، بیلنس آؤٹ کری اوڑیا نے۔ ہاں۔ ٹھیک ہے نا، ہیلو۔ ٹھیک ہوئی گیا۔ تے ہن اساں، اے کیڑا ہوٹل ہے؟ اے فیض پوری ہوٹل، او اتھا لکھیا نا، او وی تے پچھیا۔ فیض پوری ہوٹل اینڈ ریسٹورنٹ۔ ہاں، او پار ہوئی لکھیا۔ ہن اساں جناب اتھا فیض پوری ہوٹل ہے چا۔ چاہ پی رہے ہیں تے یاد آئی ہے بھائی، ویڈیو رہنی ہے تھوڑی۔ ہن چاہ شاہ پی رہے ہیں، ہن جلے ہیں گھر۔ باقی تکساں جے کوئی نکی موٹی ہوئی مصروفیت، کم ہونے تو بعد دسی یا پہلے دسی، تے موقع پر دساں۔ ہن اگلی جیڑی ہے نا، نیکسٹ اساں نی کیا مصروفیت ہے، اساں کی ویٹ شعیب صاحب دسن۔ شعیب صاحب نہیں دسنے، شعیب صاحب ہن اپنے گھر جلے نا۔ شرم ہی آؤ، نہیں کر زندگی خود چاہیے کرنا۔ شرم صحیح کوئی گل کرتا۔ اصل شرم جیڑے نا لہتا ہے۔ انہاں منہ پر شرم کوئی نہیں۔ او خاص لائٹ ہے نا۔ اچھا، او کیا نام کنا سمجھے؟ نام کنا سمجھے؟ بھائی نوید نے گھر آئی گئے ہاں۔ اتھے جناب پرے مار، او ادھر۔ آئی گئی تھی کال بھائی نوید ہوراں نی۔ آئی گئے ہن بھائی نوید ہوراں نے گھر۔ کیہڑی جگہ جی؟ پنیام۔ پنیام ہے۔ پنیام کلیال۔ پنیام کلیال؟ جی۔ اے ہے جی پنیام تے نال کلیال۔ اے کاکا دسنا نہیں۔ جی۔ خلیل انقلابی دا اپنا گھر ہے، کول کمانڈ ہے اپنا۔ خلیل۔ اے کٹی چھوڑیا جی وچوں۔ اے کٹی ہونا۔ نہ، تساں انہاں نی پہچان کونی نظر اچھنی ہوئی ہے، اساں بھائی نوید نے گھر۔ نہ، نہ۔ اٹھو انقلابی نے گھر جو۔ اتھا گل ہو۔ نہیں، اساں نوید صاحب نے گھر آئے، ایہہ بڑی پچھان ہے۔ تساں کی نویں جیہڑا نال کیا نا پچھان لازمی کرانی پئی۔ او جیہڑے چاچو جانے نا۔ او ساجی، عوام انہاں کی بھی جاننی ہے۔ چاچے کی زیادہ جانی ہوئی ہے نا، ساڑی لوگوں کی۔ لیکن بعض اوقات یہ بازی۔ فیمس پرسنالٹی نا۔ اے کھائی رہے ہیں جی، کہنے اس کی چھولیاں والی چاٹ، چنا چاٹ۔ اس کے بعد مچھی پکتی۔ میں تو کبھی جاتے جاتا تو تساں نہیں بتایا۔ مچھی رہی ہے فریجا وچ۔ ایک منٹ، ایک منٹ، عوام کی باندھ دیو۔ مچھی رہی ہے فریجا وچ۔ گئی ہے جمی۔ ہن جیہڑا نا او کہنے نیم گرم پانی رکھی۔ نیم گرم پانی رکھی ہے۔ نرم ہے تو پھر نرم ہے تو پھر او مصالحے آندے نے مرزے ہوراں دو دو ڈبے۔ نال ایک آندے آ او بوتلاں چ۔ اے لیمو ہے۔ اے لیمو پانی آندے آ۔ تے اس تو بعد اسی کہنے ہونے نا مصالحے کیا کری، مصالحہ لائی رکھاں۔ جی ہاں۔ تے پھر کوئی گھنٹہ ایک ہور گپاں شپاں کٹاں، اس تو بعد پھر جے تے بعد وچ کرنے نے۔ سر انشاءاللہ۔ پھر جناب اتھا ماسی نے گھر جائی تے چاٹ شاٹ کھادی ہے، بریانی۔ پھر تو شعیب نے گھر گئے۔ آندے نے کیا بچے؟ نہیں، ککھ جی میں مچھی کھانی نہیں کھانی، چپ کر سونا۔ اے تو پائے ہونا ہوئے۔ کوئی نہیں آنا۔ ہاں ہاں، اے فوٹو کرنا ہوسی۔ نہیں پتا۔ بس نویں نویں فیوچر سمجھ لگ پے۔ یہ کیڑا ہے؟ وہ مان پھر آ سکتا جی۔ نہیں، کھڑیا کوئی نہیں۔ چلو جی۔ ٹھیک ہے۔ چلو، شان نہ، شان نہ تھوڑا جہا بس کر جانا۔ اے جیہڑے اگے سٹے نا چھٹے، او لنڈی کوتل تو مڑی تے افغانستان آ گئے۔ جاؤ نا ادھر پنڈی آ، اتھے پتہ ہی راج جی دکان ہے۔ ڈڈیال۔ ڈڈیال نہیں تھا ادھر۔ رٹا۔ اے وائی کراس۔ ملت نال لگا ہے۔ میٹرو بھی ہے، پتہ ہے؟ وائی کراس لگا تو آس پاس بھٹو پارک ہے تھلا۔ بہت جی نکی نکی لکڑاں بہت۔ چھٹی دیو جان چھٹی۔ سڑی سڑی بال ہے۔ اے سڑی گئی تے بال۔ ہاں، ٹھیک ہی ہے سر۔ جی اج ساڑے نے نا کپڑے تے بے ہوراں کی میں گھر جے آپو تھوڑا جہا نال جیہڑا نا مسکا لاساں، میں یار مڑے تھوڑا جہا۔ اجی گھر ہی تے پکائی نہیں، کون سڑے؟ اج تساں ساڑو صحیح۔ نہ، اوہی نہیں سننے، او کل ذرا بھائی تے کپڑا دھوا سی۔ واہ، یہ تو تک نہیں پے، اس طرح برسی جس طرح۔ اے تک ہونا دیسی جگاڑ ہے، اے سکے امب ہے نا۔ اس کیا تیل لینا پہلے، لا لیا۔ سکے امب نہیں ہے۔ وی صاحب۔ یہ پاپولر اے نہیں۔ مچھی گئی ہے پکی، کھولو ہاں جی مچھی نا دیدار کراں عوام کی۔ اے تکو جی، اے مچھی نا، اے بڑا پیس ہے، لگا بھجی گیا۔ اے مچھی بن گئی ہے۔ اے کیچپ پئی گیا جی۔ اے کیا لکھنے ہو وید صاحب؟ جٹ صاحب نا نام لکھنے ہیں جی، مچھی پکائی۔ اے جٹ صاحب نے جناب مچھی پکائی ہے۔ اے ہن جلیبی بنی گئی ہے۔ اے جلیبی چ ڈنگ پائی اوڑے نے۔ اے ہن مچھی کھانے دا نہیں دسنا عوام کی۔ اے چلو سر جی، شروع کرو، شروع کرو، شروع کرو تو دسو کہ جی بنتی ہے۔ اے بسم اللہ الرحمن الرحیم۔ ٹالی صحیح تسلی نال، خالی تعریف نہیں کرنی۔ زبردست ہے، چنگی بنتی ہے۔ کمال کر دیتا۔ ٹھیک ہے جی، پھر اللہ سوہنے نے حوالے ہے، مچھی ہے پکی گئی ہے، تے جے ہن میں تساں نال لگا رہنا تے پھر میں منہ ہی تکنا رہنا۔ دعاواں یاد رکھیے، اج پہلا دن سی نا، تے چنگا گزریا، تے ولاگ وی تساں کی چنگا لگسی۔ اللہ سوہنے نے حوالے۔ زندہ باد۔